دپان یل مہری نیر کوت وریو کوت نیر تلس بڑ پاونی بڑ پاونی کوت نیر وریو تمس پھرو کلام پاک کال پیٹ کیا پھروس خبر تو بوزمت چھو نہ چھو بوزمت اللہ کرے کہ امو بدعتو نش بچین حضرت مولا اس یہ چھن کا دینا تمس چھن کال پیٹ پھرون سے تمس چھن کال پیٹ پھرون سے قران شریف دی تو ڈل قران شریف پائر یہ گٹ کال پیٹ پھرن کھتے کتھا ہے سمجھ شاید چھ شاید شاید چھ کہ چیز زوال اس پانس پانے آنا تو کو اچھا اس کارا اچھا اس کارا میں کیا ہوں یہاں تیشی محبت یہاں تیشی محبت نہ چھے ایکسٹریم درجہ کیا جہالت ہے نا جہالت ہی کہیں گے اب اس کا مطلب یہ ہے کہ قرآن پاک سے ہمارے تعلقات جس اعتبار سے ہونا چاہیے تھا جس اعتبار سے اس کے ساتھ تعلقات ہونے چاہیے تھے ویسے نہیں ہے کہیں اور سے ہم نے وہ لاجک نکال کر لائیں اور قرآن پاک کے ساتھ ہم محبت اور ولولے کا وہ اظہار کرنا چاہتے ہیں حالانکہ وہ دین تازہ بعض مقاماتن بیٹھ کین شباش وہ عمرشن پرنومت بچ قرآن تو مول پورمت قرآن ٹھیک چھ پت گزریو یہ گزریو ٹھیک چھ پہ تروس کلام پاک کت شاند کن تھوس کت قبر مز تم سی کیا گھس یہ گئی تیسی بےوقوفی یہ گئی تیسی بےوقوفی کہاں سے ویاک دبیاک کہاں سے یہ اکی جائے یت مز کہانی لکھت یہ کہانی لکھ کہانی کیا ون بہت یہ لکھت اخ واقعہ یت مز کتاب اکس مز کتاب اکس مز تر مجھ واقعہ لکھت کہ امیر زاد امیر زاد اس پلیامت امیری مز تو تم سن مول یل گزریو تم سن مول یل گزریو تم لوگ پنس مالس مرسیا پڑھ لگنس ون دین پہ تھی مز ونس دس تین گٹو گھر وغیرہ ثو کت گھسک ثتان دچن تہ نوکر چاکر وغیرہ یہ سوری اتس ات جنازس مز غریب زادہ اخ کیا اس اتس غریب زادہ اخ یہ واقعی کہانی لکھت اکس جائے غریب زاد اس پنس مالس ست یل وون نا تمس قبر ات عنوان ات سبقس عنوان کیا قبر قبر اندھیری کا گھر ہے شہدیس پاکس من مگر تر مجھ کوڑمت سم ام آئی پیش کورمت نظمس مز کہ امیر زادس یل مول گزرا تم لگ ون دن ونس قبر چیس وغیرہ تین لائٹ تین کیا تھی سوری کی یہ اسک تو سوری کی آرام سان کر اتس غریب زاد اخ تم وون پنس مالس لاسٹس پہ یہ تر مارل کوڑمت سمری اس تمچ خلاص کوڑمت تک دمت سہ دپان تمس سہ غریب زاد ونان پنس مالس بابا یہ مس سان گھر ونان امس مس سون گھر گھن کس پہ یہ دپان میون گھر بچار اس غریب دس سون گھر یتھ ایڈریس دوا کت آئے سمجھ تہ کت سمجھ مے ون ات مز اگر زن وہ کان عقل مندا گژھ دنیا فلسفی پود دپ بہ گزریوس یہ اس ٹھاٹ باٹ سان بیہان امس لائٹ ہن کان ضرورت ٹینشن زان امس ترو یور سیور تہ تو تروس کیا ونان تمام الیکٹرانک ڈوائس چلیا دنیا ساروی مز بےوقوف ونان نظ امس ونس نظ شباش بس اتھے پہ